ڳول ہے، ہر دم فرید دے کول ہے۔ سوہݨے دا غلام تے ناز ٻیٹھا کریندے۔ آہدا ٻیٹھے جنت وڑسوں، جنت وڑسوں۔ اے جنت بݨی میلاد والے واسطے ہے۔ جنت وڑسوں، نہ دوزخ وڑسوں، اساں تاں بس یار دے کول وے کھڑسوں۔ جے ہتھ یار فرید پکڑ گھدا، اوئے نہ ایتھے اڑسوں، نہ اوتھے اڑسوں۔ ساکوں آسرے مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ صدیق مدی، صدیق مدی، ساݙے حامی چارے یار، ہوسی قہر دی گرمی وچ محشر دے، ویڈو جلوہ گر سرکار تھیسن۔ جیندے تابع بݨدے ہیں، اوئے اوندے نال ہلسن ٻیڑے پار۔ جیندے تابع بݨدے، اوندے لب ہلسن، ٻیڑے پار تھیسن۔ میں ٻہوں پہلے لفظ پڑھدا ہامی، میکوں اڄ ہݨ عرش